اللہ تبارک و تعالیٰ انہاں دی دعوت قبول تے منظور کرے۔ باقی ساری عوام جیویں آئی کھڑی ہے، جمع غفیر سارا۔ واہ سئیں واہ، اڄ دا ڈھول شول تے اڄ دا میں کہ سئیں ہݨ میراثیاں والا کم شروع کر ݙتے ہیں۔ بس اے جلدی جلدی وضو کر تے نماز ادا کریں، نماز ادا کر کے ول تہاکوں پتہ ہے اڄ اتھاں کن ڄلݨے، اڄ اتھاں ونڄݨا لازمی ہے۔ 60 روپے پورا ہوسی۔ توں شابا لکھا یار، 60 روپے پورا ہوسی، جیڑھا صابر ہوراں دے۔ ہو ڳیا۔ اے چہرے ݙیکھو، او خاموش تھی ڳئے، کیونکہ انہاں کول جواب کائنی ہݨ۔ اے میکوں چھوڑ تے جو ول آئن۔ ہک منٹ بھیا۔ الحمدللہ، تساں صبح سویرے دا سین ماشاءاللہ صبح سویرے دا ݙیکھ گھدا ہوسی۔ میں جوں ہی اٹھیا نماز پڑھ تے آیا، نماز پڑھ تے آوݨ دے بعد اڳوں بھائی گھاہ ٹکیندا کھڑا ہے جانوراں واسطے، ول میں کہ چلو میں وی اڄ وزٹ کر گھناں جانوراں دا۔ ماشاءاللہ جانور اپݨے میں سارے گھاہ دی تانگھ اچ کھڑن، بس گھاہ جوں ہی کٹ کے بھائی ہوری ول انہاں کوں سٹیسن، میں ول ناشتہ کرینا جلدی جلدی۔ بہرحال انہاں گھاہ کپیندا پئے صبح سویرے۔ گاؤں دے وچ اے چیزاں نہ ہوون تاں ول چس نہیں، تہاکوں پتہ شہر دے وچ تاں اے چیزاں ہن کائنا۔ ول ایندے بعد آپاں گھاہ شاہ کپوا کے ول ناشتہ آویں تے ناشتہ کرینا، کہیں دوست بھرا ناشتہ کرݨا ہووے جی بسم اللہ۔ ول اساں دا تہاکوں پتہ کلھیں کلھیں کریندے پئے ہیں ول ناشتہ، ناشتہ کر گھدے سے الحمدللہ۔ ایندے بعد آپاں ڄلدے پئے ہیں ہݨ سدھا دکان دے اتے۔ باقی ویڈیو سٹارٹ نہیں سے کیتی، جنہاں حال تک وی راشد بھائی کوں سبسکرائب، لائک، شیئر نہیں کیتا، جلدی نال مار جو لائک، شیئر، سبسکرائب، ول کرینا اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ول آپاں جلدی جلدی ناشتہ پاݨی کر کے ایویں روانہ تھئے وینے ہیں گھر کنوں۔ روانہ کتھاں تھئے وینے ہیں؟ روانہ تھئے وینے ہیں اپݨی دکان دے اتے۔ ماشاءاللہ دکان دے اتے آ ڳئے، کافی ݙینہہ تہاکوں پتہ لاہور ودا رہ ڳیا۔ دکان اڄ ایویں اوپن کیتی ہے، دکان دا میں کہ ݙیکھ گھناں، بہرحال طاقتاں برادریاں ݙیکھ گھنو۔ جلدی نال شٹل کوں چاتم، لیکن شٹل ول واپسی تلے آ پئے۔ چلو میں کوئی ڳالھ نہیں، ول دکان اوپن کر تے دکان دی صفائی شفائی ایویں جلدی نال کرینا۔ کافی ݙینہہ تھی ڳئے، ترے چار ݙینہہ دکان میݙی بند پئی رہ ڳئی ہے۔ صفائی ستھرائی ایندی کرینے اڄ، ایندے باقی سامان سمون کافی کھٹا پیا ہوسی، او وی پورا کریسوں۔ باقی ہݨ آ چکے ہیں دکان اتے، گرمی وی تساں ݙیہدے کھڑے ہو، دل میݙا نہیں لڳدا پیا، کیونکہ میں ترے چار ݙینہہ تہاکوں پتہ ہے ودا رہ ڳیا ہاں لاہور دے وچ۔ تے ماشاءاللہ ہݨ صفائی ستھرائی کر گھدی، پاݨی شاݨی وی تلے ٹائٹ مار گھدے، ہݨ اپݨی دکان کوں چمک چمکا کر ݙتے۔ تے ہݨ ٻاہروں وی پاݨی شاݨی اڄ میں مار ݙتے، کیونکہ ترے چار ݙینہہ دکان تہاکوں پتہ بھرا تہاݙے دی بند پئی رہ ڳئی ہے۔ باقی نال والا وی اپݨی دکان دے صفائیاں کریندا پئے کہ تصور بھرا۔ ول ایندے بعد اپݨا پہلا گاہک ماشاءاللہ آ ڳئے۔ پہلا گاہک کیڑھا ہے؟ آفتاب بھرا، اپݨا مہتاب بھرا آ ڳئے، پٹرول پوائے سی، پٹرول پوا تے باقی ایندی کنڈیشن تساں ݙیکھ گھنو سامݨے۔ ول ایندے بعد سئیں ڄلدے ہیں اڄ اپݨے پل منہاس دے اتے، ڄلدے ہیں پل دے سین ݙیہدے ہیں، کافی ݙینہہ تھی ڳئے، تہاکوں پتہ ہے آپاں ودے رہ ڳئے ہیں لاہور گݙی دے اتے۔ ماشاءاللہ صبح سویرے چوک دا اپݨا نظارہ پیارا ٻہوں ہی۔ ارشد بھرا کول ڄلدے ہیں کیا ریسیپی تیار کریندا پئے، باقی انتظار بھرا وی کھڑا ہے، دعا سلام ایندے نال وی کرینے ہیں۔ باقی ریسیپی ارشد ٻہوں پیاری تیار کریندا پئے، ماشاءاللہ سگریٹ دا سوٹا وی لڳیا کھڑے نال نال۔ باقی ٹیسٹ کر تے ݙیہدا پئے بھئی اڄ میرا ٹیسٹ کیویں ہے، اچھا ہے یا کوئی نہ۔ باقی اپݨا صبح سویرے اپݨے پل منہاس دا نظارہ کیا ہی خوبصورت، کافی ݙینہہ بعد ݙیکھݨ کوں ملے، کیونکہ تہاکوں پتہ جیلے بندہ ٻاہر ودا رہوے نا، ول اپݨے پچھاں وطن دی ٻہوں یاد آندی ہے، ٻہوں یاد آندی ہے، یقین کرو اتنی یاد آندی ہے۔ باقی اے ڳالھ ہݨ بندہ پردیساں کولوں پچھے۔ باقی جیلے ول میں ایویں آیا تے اڳوں انتظار بھرا ڈھول سکھدا ٻیٹھا ہئی، میں کہ واہ سئیں انتظار بھرا کیا ہی بات ہے، اڄ ڈھول کوں کٹی پئے، بس کٹی پئے۔ میں کہ ہݨ توں بس ایہو میراثیاں والا کم کر گھن، باقی سارے کم تھی ڳئن۔ ول ایندے بعد تھی ویندا ݙوپہراں the time, کیونکہ کافی دیر ٹائم ݙے ݙتے، ول تھاں رکھینا سارے اندر۔ ول ایندے بعد ڄلدے ہیں، اڄ نماز پڑھدے ہیں، دکان بند کرینے ہیں، دکان بند کر تے ول آپاں ہک جا دعوت تے وی ڄلݨے۔ اڄ چلیسواں ہے، تہاکوں پتہ ہے حاجی ملک شبیر دا، اوندے پاسے چلیسواں ہے اڄ اوندا، انہاں کوں میرے خیال دے وچ 40 ݙینہہ مکمل تھی ڳئن۔ ول آپاں وضو کر گھننے نماز دا، نماز دا وضو کر تے ڄلدے ہیں، نماز پہلے پڑھدے ہیں۔ فرسٹ آف آل تہاکوں پتہ اللہ دا کم لازمی ہووے، تساں وی نماز سارے پڑھی کرو، میں وی پڑھداں انشاءاللہ۔ بس کوئی رہ ویندی ہے تاں بھائی ٻئی ڳالھ ہے، لیکن میں ول وی کوشش کرینا کہ پنج وقت نماز پڑھاں۔ تساں وی سارے بھرا رل تے نماز تساں وی سارے پڑھی کرو۔ نماز پڑھ تے ول آ وینا واپسی تے ماما سبزی والا ایݙو ٻاں ٻاں گھتی کھڑے، میں کہ کیا تھی ڳئے، پتہ نہیں کوئی لڑدے پن کیا ہے، کیویں سبزی وچیندا کھڑے۔ بہرحال چاچا 60 روپے پورا ہوسی۔ توں شابا لکھا یار، 60 روپے پورا ہوسی، جیڑھا صابر ہوراں دے۔ 60 روپے پورا ہوسی۔ ول انہاں دی لڑائی تے ایویں چلدی کھڑی۔ ول آپاں موٹر سائیکل، منتظر بھائی ہوری موٹر سائیکل گھن تے آ ڳئن، ول اندر رلے آپاں موٹر سائیکل تے سوار تھی کے آپاں سدھے ویندے پئے ہیں دعوت اتے۔ دعوت تے ڄلدے، کیونکہ اڄ بھائی ہوری سارے ہن کنا، میکوں کال کیتی نے یار، آکھے دعوت تے ونڄے پیا، اساں ہیں کنا، تہاکوں پتہ تہاݙا بھرا زیادہ تر کینی ویندا دعوتاں تے۔ بس ول ہݨ ونڄݨا پئے ڳئے، میں کہ جیلے گھر کوئی کنے، چلو میں ویساں۔ ول الحمدللہ دعوت اتے آ وینے، دعوت اتے ماشاءاللہ کافی عوام وی آئی ٻیٹھی، اساں تھی تاں لیٹ ڳئے ہیں، بہرحال ول ایندے بعد دعوت توں بعد ول میݙے نال ہک ٻہوں وݙا دھوکا تھی ڳیا۔ تہاکوں پتہ میکوں چھوڑ کے، منتظر ہوری میکوں اتھائیں کن چھوڑ تے دعوت تے آپ نکل آئن۔ میں ول پیدل آندا پیاں۔ ول اے سامݨے ول تہاکوں پتہ اتھاں بور والا سسٹم پئے، میں آکھیا چلو اے دوستاں کوں ݙکھا گھناں۔ ول میں ہݨ وی بھرا تہاݙا پیدل آندا پئے، میکوں چھوڑ تے اتھاں کنوں سارے ول آئن۔ اے سارا رستہ ݙیکھو جیویں کچے دا علاقہ ہووے۔ اڄ میں ایویں سمجھو کچے دے علاقے چ آیا وداں، تہاکوں پتہ ہے۔ باقی او تاں میکوں چھوڑ تے ایویں موٹر سائیکل تے دعوت اتے واپس ول آئن۔ آپاں ول ایویں وچوں وچوں آئے ہیں پئے۔ تے اے سامݨے تساں اے جنگل ݙیکھ گھنو، اے سامݨے کماد وی سارے ݙیکھ گھنو۔ ایویں سمجھو تہاݙا بھرا اڄ کچے دے علاقے چ آیا ودے۔ کچے دے علاقے چ آوݨ دے بعد میکوں ݙر تاں ٻہوں لڳے۔ میں آکھیا یار متاں ایویں تھی سڳدے کوئی کچے دے علاقے چوں ݙاکو آ ونڄن، لیکن ول وی میں دل ٻدھ تے ایویں آندا پیاں۔ باقی ڄلدے انہاں نال ڳالھیں کرینے کہ یار تساں میکوں ہولے نہ گھن ونڄو، اگر تساں گھن ڳئے وے تاں میکوں گھن تے واپسی آؤ ہا۔ باقی تساں کمنٹ دے وچ لازمی اپݨی رائے دا اظہار کریسو، کیونکہ او میکوں جیلے چھوڑ تے آئن نا، میں ہݨ میݙی حالت ݙیکھو، میں ایویں ہک پلیٹ چاولاں دی کھادی تے بس ساری نکل ڳئی ہے، کیونکہ میکوں پیدل ٹرݨا پئے ڳئے۔ ول الحمدللہ کافی سفر کرݨ دے بعد میں وی اپݨی دکان تے پڄ آیاں۔ پڄ آیاں، بہرحال ہسیا کھڑم تے ایویں یکدم آ تے ایویں پاݨی دے ڈھے پیاں، میں پنگھر پاݨی تھیا وداں۔ دوستو، میں پہنچ تاں آیاں، میکوں جیڑھے گھن تے ڳئے ہن، میکوں رستے چھوڑ کے تے ول آئن۔ میں اڄ ایویں سمجھو ݙر ڳیاں، میں آکھیا شاید اڄ میکوں کچے دے علاقے چھوڑ تے ول آئن۔ بہرحال میں ہݨ ڄلدا پیاں، انہاں نال لڑائی کریندا پیاں، انہاں کولوں پچھداں کہ میکوں آیا کہ میکوں کیوں چھوڑ تے ول آئن، میکوں حالانکہ چا کے ڳئے ہن۔ بہرحال رلے ڳئے ہاسے، کٹھے ڳئے ہاسے، انہاں دا جواب سݨنے ہیں۔ اے آپاں کوں کیوں رستے چھوڑ تے، بھائی جان، میکوں اڄ بہت بڑا دکھ لڳیا کھڑے۔ ایں ڳالھ دا میکوں ݙساؤ چا کہ تساں میکوں کیوں چھوڑ تے ڳئے وے؟ تساں اگر میکوں چھوڑݨا ہی ہے تاں میکوں چا کے نہ ونڄو ہا۔ پہلی ڳالھ تاں اے ہے۔ بہرحال میکوں رستے تے وݙا دکھ لڳے۔ میں جیڑھے ایویں سمجھو کچے دے علاقے چوں لنگھ کے آیا، میکوں پتہ ہے میݙے نال اتھاں کجھ وی تھی سڳدا ہے۔ ایندا کون ذمہ وار ہووے؟ اے چہرے ݙیکھو، او خاموش تھی ڳئن، کیونکہ انہاں کول جواب کائنی ہݨ۔ اے میکوں چھوڑ تے جو ول آئن۔ ہک منٹ بھائی جان، ڳالھ سݨو، تساں اپݨا موبائل چیک کرو، تساں کال لڳی تے ول آکھو، پہلے اپݨا موبائل چیک کرو۔ بائی چانس موبائل، میں نماز پڑھی، موبائل میں اتھائیں بھل ڳیا۔ یار، ایندی ساری غلطی تے کہ تساں چیک تاں کرو۔ یار، 2 منٹ ویٹ تاں تھی سڳدا ہے اتھاں کن۔ یار، اساں 5 منٹ ویٹ کیتی، ترے بندے گواہ ہن ایں ڳالھ دے وچ۔ 5 منٹ میں جݙݨ ٻاہروں نکلیاں، تہاکوں اے پتہ ہی کہ میں آخر وچ ونڄ ٻیٹھاں۔ تساں فرسٹ اچ آوے، میں لاسٹ اچ آم۔ اچھا، تہاکوں پہلے ملی، تساں پہلے کھا کے نکل آوے، میں تاں پچھوں آوݨا ہی نہ۔ یار، تساں چیک کرو یار، ساری غلطی ہو تے ول آکھو، تساں اپݨا موبائل بہرحال، تساں اچھا نہیں کیتا بھائی جان۔ بھائی جان۔ بھائی جان شرمندہ۔ ہیوے تاں۔ یار، بہرحال، اے میݙے نال ہی بݨ سڳدے، کݙہیں موقع ایویں بݨسی۔ ڳالھ اے ہے نا، ساکوں تھوڑا جلدی، اساں تھوڑا انتظار وی کیتے سے پورے 7-8 منٹ۔ میں کچے دے علاقے چوں آیا، تہاکوں اے پتہ؟ تہاݙی مہربانی اگر لنگھ آیا۔ چلو کوئی ڳالھ نہیں، ملسوں کہیں ویلے ول، اے میں بدلہ گھنساں کݙہیں تہاݙے کولوں، اے یاد رکھائے۔ کافی ݙینہاں بعد تہاکوں پتہ ہے میں ہݨ ولیاں اپݨے علاقے دے وچ، لاہور ودا رہ ڳیاں گݙی دے اُتے۔ تے اڄ بس ول دوستاں نال پھس پیاں، تساں ݙٹھا تاں ہوسی۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو، راشد بھائی کوں ضرور سبسکرائب، لائک، شیئر کریسو۔ ملدے ہیں کل نویں ویڈیو، تب تک کے لیے خدا حافظ۔